سلام سلام هم يخاتكم لحنا دخاتكم أنا سلام أملاق مسكين همين أخاتكم لحنا دخاتكم أنا لما أنتي دزو إلي عقاد أمي مالتو إذن بتحمد فرح أنا مريم نسمون أيتمون بزي أدراج مديجا بتحمد فرح جين دردون لقول عسلدن أو بيتو اسمنا ندي مالتو بونتو بحر زي بحرش عدادي كا بوسو ادي الآن بتعمد فرح أتا فرح معنا أتا هو تبتعمد فوتو هذا مالت تخذي النحواتي دارجو كابليكاتهم دا تحطوا ما لفلافت كيتول نوع قد ما يحطونا تقود تسنحي مالتو شنغورتي بعفارنيا انتاي بهال شنغورتي بعفارنيا انتاي بهال شنغورتي بعفارنيا تسمو خزي بسلا ود بهال بسلا بسلتي قوني بسلا ياو تمساسلوا بسل بعربيኛው بسلا دما بعفارنيا خونلو جيب بسلا ما قدي بسلا عند فلان خي ما قدي إنه فلان خي هندي بسلا مالتنا هندي شنغورتي يالجي كم بسلا هو لخمو ألجي مالت عاركة مالتو يا قبيتا كم واي كم ما قدي ودي كم ياليدا يالجي ما قدي بسلا هو الخا هندزي وستم مرتم يقول خاتم الليس مالتو إنه خالعي دما كوميداري ولخكم كوميداري دما كوميداري تماتما ندوغو تماتما وندو يا تماتما مالتو كم تماتما ومدو لخي تمساسل تماتي مالتو بخالع عدل تماتم دبال قاريا دما تو مدو لغو قاريا عادو بسل يولغو قاريا مالت عادو بسل عادو وا قاريا ريد تيا قاريا امدور ወይ ቅታ ወደ قاريا امدورዎ ጻዕዳ ሽንጉርቲ ወድ ለኽ ማዓደ ባሰል ድበሃል ዋይ ተኾነ ትይርካ ጎለኽ በስማ ቃሪያ ድበሃል መግደ ቃሪያ امدورዎ ጻዕዳ ሽንጉርቲ ግን ዓዶ በሰል ዓዶ ካም ዓዶ በሰላ ወል ማለት ጻዕዳ ማለት ዓዶ ማለቱ በሰሉ توسم طاللا عادو بسلا يبهال عادو بسلا يبهال كرة حواتي خذ ما حزو خلاتكم مزن أخو حتو للي حتو مرتو حفتاتكم كم مرتاتكم أي تجنانو ملسكم حاجرو خذ فتناكوت أنا ما مريم تخكل مالتو نحن أمي داش ملا نحوني تعمل دبلن همي درس خادن إلي يتأفئك داش ملا نحوم خا نح عمارات حوم خا جن تاقونيو يا خا خلي اللي بما تحواتي اللي بما تخاتات تسدن أخاتهم أنت تدز كليكاتهم ومرت دام تصلخ لهم جلده ايوه قدو ما يحطنا ጫማ بعفارኛ እንታይ ይበሃል ጫማ بعفارኛ እንታይ ይበሃል ጫማ ልለኩም ሄ ኮባሊ ለ ዕጭር ሄ ጎበጥ መ ኩሎ ጫማ بعفارኛ እንታይ ይበሃል ሄ ኮቦሊ ለ ዑበርሊ ሄ ጎባጥ መ ኩሎም خالعي حتونا بربرة بعفارኛ እንታይ ይበሃል بربرة بعفارኛ እንታይ ይበሃል هي بربرة لا شبرة هي كبرة ما كله بربرة بعفارኛ እንታይ ይበሃል هي بربرة لا شبرة هي كبرة ما كله ሽሮ بعفارኛ እንታይ ይበሃል ሽሮ بعفارኛ እንታይ ይበሃል ሄ ሽሮ ለሽራሮ ሄ በሰሮ መኮበሮ ሽሮ بعفارኛ እንታይ ይበሃል ሄ ሽሮ ለሽራሮ ሄ በሰሮ መኮበሮ ቁጥር 4 ጨጉር ማለት እንታይ ማለቱ ጨጉር ማለት እንታይ ማለት እዩ بعفارኛ ኩሉ እዚ ጨጉር ማለት እንታይ ማለቱ يعس ጨጉራ ንሕትለልኻ እንታይ ማለት እዩ ሄ ደጎር ለ ሰኮር ሄ መኮር መመርሰለ ጨጉሪ እንታይ ማለት እዩ ሄ ደጎሪ ለ ከሰሪ ሄ መከሪ መመርሰለ
ቁጽሪ 5 ርእሲ ማለት እንታይ ማለት እዩ ርእሲ ማለት እትርእስኻ ሄ ሓንገላ ለ በሰላ ሄ ሸገላ ርእሲ እንታይ ማለት እዩ ርእሲ ማለት በዓፋርኛ እንታይ ማለት እዩ ሄ ሓንገላ ለ በሰላ ለ መሰላ ሄ ሰንገላ ቁጽሪ 6 አፍንጫ ማለት በዓፋርኛ እንታይ ማለት እዩ አፍንጫ ማለት በዓፋርኛ እንታይ ማለት እዩ ሄ ፋና ለ ፋናን ሄ ፋና ለ ፋን ሄ ሳን መ ጓን አፍንጫ ማለት እንታይ ማለት እዩ በዓፋርኛ ሄ ፋን ለ ሄ ፋና ለ ፋን ሄ ሳን መ ጓን ቁጽሪ 7 ዓይኒ ማለት እንታይ ማለት እዩ ዓይኒ በዓረብኛ እንታይ በዓፋርኛ እትኾነ ተዓረኛ ደለኹ በዓፋርኛ ግን እዝሎ ዝቅርታ ዓረብኛ ንሕለ በዓፋርኛ ድመዋልኡ ዓይኒ ማለት እንታይ ማለት እዩ በዓፋርኛ ዓይኒ ሄ ሳን ለ ካን ሄ ቡን መ ለንሄን ዓይኒ ማለት እንታይ ማለት እዩ ሄ ሳን ለ ካን ሄ ቡን መ መልስየለን ቁጽሪ 8 ናይ መወዳእታን ቁጽሪ 8 ናይ መወዳእታን ማለቱ ጨው ማለት እንታይ ማለት እዩ በዓፋርኛ ጨው ማለት በዓፋርኛ እንታይ ማለት እዩ ሄ ሓዶ ለ ሳዶ ሄ ማዕዶ መኮዶ ጨው ማለት በዓፋርኛ እንታይ ማለት እዩ ጨው ወሉለኽኩም ጨው ሄ ሓዶ ለ ሳዶ ሄ ማዶ መኩዶ መልስኹም እዛ እትመስል ሕቶኹም እስካዕ መጨረሻ ተኸታተልኹምኒ ብጣዕሚ ዳምስነኩም ብጣዕሚ ዳኽብረኩም እዞም ለ ተሳተፍኹም ለ ተሳተፉ ኣስተያየት ኮመንትኹም ለ ብጣዕሚ ዳንቦ ብጣዕሚ ድበለሉ ደይትመሃርኹም ትመሃሩሉ ንእሽቶ ቋንቋ መቸም ሃም ዝቕድማ ብለኹም ቋንቋ ማለት ኣይፈልጦ ኣይበሃሊ ዳርያ ሃም ንኾደ ዝእድንያ ኣይንፈልጣይ ብጥራሕ ትግርኛ ኣይንኹን ክደካትኹም ደልዩ ሓደ خلاي دما أستياتكم كومنتكم أي فلاني ترأيتكم حتى رؤيتو أو كومنت صحاف اللي كومنت بتعمل كاتاتلو بتعمل هنبو أحواتي إذا وقت مسلت أنحاس كعمد الرشات خاتاتلنا بتعمل مسكنكم بتعمل خبركاتكم الناس ترلخم ودي مسل دون إلي هم يروخمو قدم أبليكات أو يخي جن بزن بتعمل فرحتم ساعتي أنا أقول عادي لنا نحخدنا كتام أنا بزك خريس بزحز خدني حلاتني رع درجة ود قيدي بيقال على فرح تمسات بخ ما عند قليل لتكون لخزي نبدأ عمد فرح أنا فرح حفتها تخون كليكاتكم لليوا حدثنا خاتكم ليها ناتركم لايك شير سبسكرايب مقربتات يعني نبرات الناخم لي هم ناتركم كومنتكم استاتكم حفتها قصر له برتعي لولكم ليخون لي لولكم أقارف إني تبغون لخون لي أرمني حواتي كلكاتكم ديلي سكا حدث فيديو حدث تحستو نقاني سسنا لاخو بتعمل فوتوكم بتعمل أخبركم سكا حدث فيديو نقاني سسنا يو عادنا سلامي قصانة ياور لله زدبها اللالي داري شو قولنا دمت حلفة بغنا دمتسي لحلفة حمقنا دمتسي بغنا يقول سكا حدث فيديو نقاني تشاو صواب حلكم باي